سلام تعني هابلنا كبرى تخطاتلتنا إذا لسان تجار إيو لسان تجار تأمانا وانا ونزخون حابريتان خبرات تخطاتلتا أب مقرابتنا تحزلا ميديا إيا نشانلنا سبسكرايبر شيرن لايكن بمقوارك تتواوعنا بخبران عدم نايزي علتكو زينا كم زسعب قريبا من قد أير إثيبيا بررات تقراي بزملكز توحابا سبر زينا تقراي نتأزاز بلتسقنا من ساقا معراب تقراي بسالستا أنفتات تخابيب نارود إناز بالمصوعتا درون شعبية كبير كسارة يبصح اللوا جنرال جهابو مقلسي فيدرال منجست مدحانيتي خون كل نقر أبلع لتقراي إقادامو سانو أب تقراي بلتسقنا زي مقوام بقبن زحتت كخون إرترا قطمنا مس بلتسقنا زي كونس بدحريت مسزلو حيلتات يوم مبالا كبرات تخطاتلتنا نايزي أمن كالوتن زرزر زينا كنسمعكم إنا نمكتتالكم دايجيبنا بخبرنا عدم چانالنا سبسكرايبر شيرن لايكن ايترسعون حجنا بزرزرام كاب فلفلاتنا استرخب حابريتا كم زقلصو قبل على تقراين إيرتران كوينات جمر كم زلو بلومبرغ AFP الجزيرة BBC وزتن نصبصب يركبون أزام عبيتن أموناتن زخون ميدياتات قبل على تقراي داقما يخوينات جمر كم زلو ناتم حسانو زركبون بلسقنا بميدياتات وفر خوينات سلز جمر انتي كونس نتخوينات سبونسر كاب زقابرو وحاقرات جبط حابريتا سلز رخاب إيو كبلو تنتن تقليت بمسارات حساب اتام تنتنتي قبل على تقراين إيرترانز جمر زلو خوينات إثيوبيا نايبر بحر نمونانا زبل شفاني وهاب بومبر اتحققن كابو زلالة كم زخانان اب مسمر قيح بحري عوي درشا كوننا زدليا حاقرات زكايد زلوه نايتلقو كوينات كم زخانان قليسام سلازي دمو إسرائيل حبرات عرب إمريتن سرعات قدف بمقلاي إيرترات أوصاص إيرانن وتادراو معسكرات هانيس أنن مسمر قيح بحرنا مقوصار زكايد زلوه خوينات كم زخان أيام زقالت زلوه إذا كم زيلون هالو حج استرخى وسبر زينا كم زحبرون عب تقراي زقات زخان يخون قرب اقدان خقبر كم ستوسان ايو زقلق زلم سلازي دما بالسقنا ناب تقراي زقات زخان يخون قرب مالتون مدحانيت نداد دموز وزت اقدا كقبر كم زقات ززن ايجو فورم كاب مشتراو في الفلات رخيبا ييلو كم زقالت صانيو زقبزب زلم إذا حابريتات تقراي فونيكس أول حيزو وزوص انتخون حججن بوزحات ميدياتاتنا تقوابل أو كم زركاو أيو زقلق زلم كاب قالت في الفلاس استرخوا حابريتا كم زقلت أودما أبي أحمد ناب تقراي زقبر برراون نخعصو تأزاز كم زحابتا قليت أعلم أب تجنوسايدا وخوينات تقراي بلسقنا بلعلي حزب تقراي مولع عصوان كبان زفت أمان تخون حج وانت مساسا لسقم تنخوصد كم زقازز أيو زقلق زلم مرحت حوحات حزب تقراي دحر حج عصوان كبان زبهال أيقات أمان النابلو زانحون تخونو بتكبار كما يخون زبلقن نقدميت زرقا كم زخونا تحبيرو بتماساسا لمن قد مرحت تقراي ونابل البلسقنا سقمتاتنا وصدو كم زانحون أب تقراي زنبرا سنسلت بلسقنا تبتخا كم زركبن دا تقلت زانحون تخون حج زقارب حساب قن بوزحات أب تقراي كوينام حوحات زقامو زدنقز كم زخونا أيو زنقار زلم اتي أب تقراي زلم حور بلسقنا كتقفئية تبهايل زقارب حساب أب تقراي بلسقنا زي مقلاس بأواج قبان تاقيرو كوسادا لو زبل كم زخونا تفليتم اتي حساب زقاربا بأبوهم برود بايتنا عباي تقراي ايت كيدانا أمانا كوان تخونا حيل زأزتا تقراي تقبراو كقبرو زحسب حق كم زخونا ايو زقلنز إذا حساب تقبراوي تتغيرو دما اتما بتقراي كوينا من حوحاتنا تقامو زو علوم هرات ساقعام كحزو كم زقبرن أب تقراي كوينا نبلسقنا زي قوام زخونا يخون والقصب حسابو كي يقلزن فريحي خنبرن كم زقبرن ايو زقلق زلم بتماساسا لمن قد تقراي نايزي تقاد لأيا اتاقزي مسواقح خلو ناي ايدو خراكبيو كبل دكتور دبرتسين قبرو مكائل والمقلاص مستحجي انصار بلسقنا زقبر زلا وفرت تتححيزي قرب كم زلا ايو زنقار زلم إذا كم زيلون هالوا بسلست أنفتات تخابيبنا لنا مهدم ونسينا قبل مرحيت أنفني حيلا محراكونا ريل دمك أزودون كاب معراب تقراي نايس نبت دبدابي اللي قالهم اتقبنيان نعمتات معراب تقراي انتات هزب تقراي كتحابابر زيزان حان كونا ريل دمك أزودو حجي أب كبير كبابا مساطوان بيتسابو نايس نبت قال كام زحابة فليتو هالهم
እትገበነኛ ብዘመሓላለፈ መልእኽቲ ብሰራዊት ትግራይ ብሰራዊት ሻዕብያን ብሰራዊት ሱዳንን ተኸቢብና ኣለና ካብ ዝተወሰኸ ሻዕብያ ምሳኤላትን ካልኦት ከበርቲ ብረታትን ብኦምና ሓጀርን ብኣንፈት ሱዳንን ተኸይላ ኣሎ ክብል ይገልጽ ጽንፈኛ ሓይልታት ኣምሓራ ንብረት ህዝቢ ትግራይ ወሪሶም ኣብ ልዕሊ ነባራይ ምዕራብ ትግራይ ዝኾኑ ተጋሩ ኣሰቃቂ ገበናት ይፍጽሙ እኳ እንተጸንሑ ሕጂ ግን ናይ ፍርዲ ግዜ ስለ ዝኣኸለ ንቤተሰቦም ይሰናበቱ ከም ዘለዉ ካብ ምዕራብ ትግራይ ዝተረኸበ ሓበሬታ የረድእ እቲ ካብ ምዕራብ ትግራይ ዝተረኸበ ሓበሬታ ወሲኹ ከም ዝገለጾ ብዓማጽ ጀነራል ሓምዳን ዳጋሎ ዝምራሕ ሰራዊት ሱዳን እውን ብሓደ ኣንፈት ምስ ሰራዊት ብልጽግና ተሰሊፉ ከም ዝርከብን ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይን ሰራዊት ኤርትራን ስጉምቲ ከም ዝወስድን ማዕኸናት ዜና ሱዳን ኣጋሊጸን ኣለዋ ዓማጽ ሓይሊ ሱዳን ብሕቡራት ዓረብ ኤሚሬት እናተደገፈ መብዛሕትኡ ግዝኣት ሱዳን ተቆጻጺርዎን ተጸንሐ እኳ ኤርትራ ብዝተጻወተቶ ውሳናይ ግደ ካብ መብዛሕትኡ ግዝኣታት ሱዳን ተሰዒሩ ከም ዝሃደመ ይንገር መራሒ እቲ ዓማጽ ሓይሊ ሱዳን ዝኾነ ጀነራል ሓምዳን ዳጋሎ ኣብ ዝሃቦ መግለጺ ብሰራዊትን ድሮናትን ኤርትራ ልዑል ጉድኣት በፂሕና ኣሎ ጉዳይ ኤርትራ ክንምለሶ ኢና ክብል ከም ዝገለጸ ተፈሊጡ ኣላ ስለዚ ድማ ዓማጽ ሓይሊ ሱዳን ኣብ ጎኒ ሰራዊት ብልጽግና ኮይኑ ኣንጻር ሓይልታት ጽምዶ መጥቃዕትን ምኽፋትን ሕኒኡ ንምፍዳይ ተዳልዩ ከም ዘሎ እየን ማዕኸናት ዜና ሱዳን ዝገልጻ ዘለዋ ሰራዊት ትግራይ ኣርሚ 70 ኣንጻር ተዓማጽ ሓይሊ ሱዳን ከም ዝተዋግአን ብጀነራል አልቡርሃን ዝምራሕ ሃገራዊ ሰራዊት ሱዳን ናብ ሰዕራይነት ንኸምለስ ዘይንዓቅ ግደ ከም ዝተጻወተን እዩ ዝንገር መራሒ ዓማጽ ሓይሊ ሱዳን ዝኾነ ጀነራል ሓምዳን ዳጋሎ እውን እንተኾነ ኣብ መግለጺ ሕድሕድ ውግእ ሱዳን ኢድ ሰራዊት ትግራይ ከም ዘለዎ ምግላጹ ይዝከር ይኹን እምበር ተሳትፎ ሰራዊት ትግራይ ኣብ ሕድሕድ ውግእ ሱዳን ብዝምልከት ዛጊድ ዝኾነ ይኹን መረጋገፂ ከም ዘይተረኸበን ኮነ ተባሂሉ ሹም ሰራዊት ትግራይ ንምጥፋእ ዝተኸፈተ ወፍሪ ከም ዝኾነን እዩ ዝግለጽ ዘሎ እዚ ከም ዘይሎ እናሃለወ ኤርትራ ትገብሮ ግጥም ምስ ብልጽግና እንተይኮነስ ብድሕሪት ምስ ዘለዋን ሕቡእ ኣጀንዳ ምስ ዘለወንን ሓያላት ሃገራት እዩ ክትብል ከም ዝገለጸት ተገሊጹ ስርዓት ብልጽግና ኣብ ልዕሊ ኤርትራ ኩናት ንምኽፋት እቲ ዝኸፍቶ ኩናት ምኽንያታዊ ንምግባርን ልዕሊ 2 ዓመት ከም ዝወድአሉ ተሓቢሩ ኣብይ ኣሕመድን ኢሳያስ ኣፈወርቅን ኣብ ፍቕሪ ኣብ ዝነበረሉ እዋን ትግራይ ግዝኣተይ ብሻዕብያን ብጽንፈኛ ሓይልታትን ተወሪረን ተበለት እኳ ብልጽግና ግን ዝተወረረ ግዝኣት የለን ክብል ከም ዝጸንሐ ይፍለጥ ሕጂ ትግራይን ሻዕብያን ሓድነት ኣብ ዝመስረትሉ ድማ ትግራይ ዝተወረረ ግዝኣት የለን እንተበለት እኳ ብልጽግና ግን ኣብ ትግራይ ዝርከብ ግዝኣተይ ብሻዕብያ ተወሪሮ ብዝብል ኣብ ልዕሊ ኤርትራ ጦርነት ንምኽፋት ኣብ መበል 11 ሰዓት ከም ዝርከብ እንዳተገለጸ ይርከብ ብልጽግና ብዛዕባ ዝተወረረ ግዝኣት ትግራይ ኣተሓሳሲብዎ እንተይኮነስ ብእስራኤልን ሕቡራት ዓረብ ኤሚሬትን ዝተዋሃቦ ኣብ ኤርትራ ስርዓት ለውጢ ምግባር ዝብል ፕሮጀክት ንምዕዋት ኩናት ንምኽፋት ዝጥቀመሉ ዘሎ ሽፋን ከም ዝኾነ ብተደጋጋሚ ክግለጽ ጸኒሑ እዩ ስለዚ ድማ ኣብ ልዕሊ ኤርትራ ዝኽፈት ዘሎ ኩናት ከምቲ ናይ ብልጽግና ናይ ሚድያ ሰራዊት ዝበልዎ ወደብ ዓሰብ ኣካል ኢትዮጵያ ምግባር ጥራሕ ዘይኮነስ ሙሉእ ኤርትራ ተቆጻጺርካ ስርዓተ ግደፍ ድሕረ ምእላይ ኤርትራ ሓንቲ ክልል ኢትዮጵያ ምግባር ወይ ድማ እስራኤልን ሕቡራት ዓረብ ኤሚሬትን ዝደለዮ ምስሊ ናይ መንግስቲ ኣብ ኤርትራ ምቕማጥ ዝዓለመ ከም ዝኾነ ተገሊጹ ስለዚ ድማ ኤርትራ ኣካል ኢትዮጵያ ትኾን ወይ ድማ ናይ ባዕላ ምስሊ ናይ መንግስቲ ይገበራ ብዘየገድስ እቲ ዋና ዓላማ ግን እስራኤልን ሕቡራት ዓረብ ኤሚሬትን ወደባት ኤርትራ ክውንናን ኣብ መስመር ቀይሕ ባሕሪ ዓብላላይ ግደ ክጻወታን ዝዓለመ ከም ዝኾነ እዮም ወታደራዊ ሊቃውንት ዝገልጽ ዘለዎም ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት ነዚኦም ይመስሉ ነይሮም ስለምክትታልኩም ነመስግን ሰላም